ها جھم جڳاري ڪڪر پارو امئي چئي چي چو پڪا چي آ ڪڪر ڪارا ٺڪر ٽارا جھم چڙڳا سيان دا تري پتڻ والي جيوي اي پتڻ والي جيوي سيان پتڻ والي جيوي ٻئي وڃ شو منتر جھنگل جنتر اتڻ متل ڪاپڙ تيوي چونپا پڙا چاڪر ٿي آ چمڙي آجا آجا دماغ ڪيڙا ڪن پرارا آ چيڙا پوڙا ڪيڙا اينا ڪرا پچا ڪيڙا دماغ ۾ ڪجهه ايڏا وڏا ننڍا سنا ڪيڙا آ چيڙا پيڙا سوا چيڙا ڪندڙا اڙي بس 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 خاموش تي تو ڏسين ڪون پيو ته ڇا پيو ڪيان. بابا مونکي خبر آ تون نفسياتي ٿي وئي چريو ٿي وئي. اڙي ماما آئون توکي ڳولي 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 ٿڪي پيو آهيان تون هتي جهنگ ۾ هن پل جي هيٺان ڪهڙا پيو اڀرا سڀرا منتر پڙهي ڪنهن کي پيو چريو بنائين ۽ بيوقوف بنائين. اڙي چيا بيوقوف نه ٿي مونکي ڪارو علم اچي ويو آهي مون 40 ڏينهن جيڪو سو ڇلو ڪاٽيو آهي. هاڻي بس آئون تيار آهيان. هاڻي آئون جيڪو ڪجهه گهران ته هي منٽن ۾ اچي وڃي. ڀيم ڀانڀ ڀيم ڀا ال ڀيم کپائو ڀي چپڙ پرچي ڪر پرچي. بس ماما بس بس بس. آئون توکي سڃاڻان ٿو. اها مشڪري وڃي ٻين سان ڪر. اهو پچ لڳا ٿا چئو. اي ماما تون بيوقوف ٻين کي بنائي. آئون سلو آهيان سلو. آئون چريو ٿيڻ وارو ڪونه آهيان. بس ڪر مون سان ضد نه ڪر ٻچا ضد نه ڪر. منهنجا جيڪي سي هاڻي سيل به تبديل ٿي ويا آهن. ها مون کي جيڪو سو هاڻي ڪارو علم منهنجي انگ انگ ۾ منهنجي جسم ۾ منهنجي رت رت ۾ منهنجي آڱر ۾ منهنجي آڱوٺي ۾ منهنجي هر جڳهه تي سمائجي ويو آهي. هاڻي آئون جيڪو به منتر پڙهندس اهو منهنجو ڪامياب ٿيندو. آئون کلي پيو کلي پيو. بابا الا مشڪري ڪندي رو ٺهي ٿو الا اها هل پاڻ هل شهر ۾ هلون ٿا تون اهو ڀولڙو ٿي پت پت ڪر آئون توکي رسو وجهي ڪندس اڙي ماڻهو ايترا اسان کي پئسا ڏيندا ڏا خوش ٿيندا الاهي خبردار تون مون کي للڪار نه نه للڪار نه ته تون منهنجو ڀاڻيجي نه ته ان ڪري آئون تو تي رحم پيو کان، نه ته اهڙو جادو هڻان جو توکي ڪتو، گڏهه، ڀولڙو، باندر، نور، نوريلو اهو سڀ ڪجهه ٺاهي سگهان ٿو، پر تون صبر ڪر، صبر ڪر تو ۾ آئون ٿوري گهڻي تبديلي آڻيان ته تنهنجون اکيون هيئن ڏوڏا نڪري اچن ٻاهر، توکي خبر پئي ته آئون ڇا آهيان. ها جنتر پا جنڪر جنجا جنچر پا پا چيچو ار ري پا اچي ٿي ڪا پچ پو رپت مرني اچا پاڻي 12 سال اٺي ماري 20 سال پوچا پاڙي اڳتا پڙي چي ٿو ڇا به ڇو. مون کي ڇا ٿي ويو؟ آئون ڪير آهيان؟ اري ماما تون مون سان ڪهڙو ظلم ڪري ڇڏيو آهي؟ مون کي صفا تون پوڙهو ڪري ڇڏيو آهي. مون کي تون جيڪا اڳيان ڌڪيلي ڇڏيو آهي. هي ڪهڙو ظلم ڪيو آهي؟ آئون ته جوان هوس صفا پوڙهو ٿي ويو. يار گهٽ ۾ گهٽ تون مون کي 20 سال جو 25 سال جو ٺاهيان نه ته ڪو مون کي جيڪا آهي نه سمجهي ڪو ڇوڪري مون کي لفٽ ڪرائي. ها هاڻي ڪيئن ڪيئن ٿيس ڪر مون تان مذاق مون تان مشڪريون ڪر ته ماما ڇا پيو ڪرين ماما هي چون چان پين چان پين ڇا پيو ڪرين هاڻي ڏس توکي مون جيڪو سو 50 سال 60 سالن جو ٺاهي ڇڏيو نه اڙي شڪر ڪر شڪر ڪر تون منهنجو ڀيڻ جئين مون تنهنجو اڃا نالو ئي ڪونه ورتو آ. نه باندر ٺاهيو، نه ڪتو ٺاهيو، نه ٻلو ٺاهيو، نه ڪوئو ٺاهيو، ڪجهه به ڪونه ٺاهيو. وري به توکي جا گهٽ ۾ گهٽ 60 سالن جو ٺاهيو آ ته توکي احساس ٿئي. جيڪي وڏي عمر جا آهن نه، انهن تان مس مشڪري مذاق ٿا ڪريو. اهو احساس ته ٿيندو نه وڏي عمر سان ڪيئن ڳالهائبو آ، انهن سان عزت ڪهڙي ڏبي آ انهن کي. هاڻي احساس ٿيندو توکي. ها! ماما، ماما هي ظلم نه ڪر، مون کي معاف ڪري ڇڏ. مون توسان مشڪري ڪئي، مون کي احساس ٿي ويو ماما، هاڻ جيڪا مون کي وري سلو ڪري ڇڏ ماما، توکي توکي مامي جو قسم آ ماما. بس ها، تو مامي جو قسم ڏئي ڇڏيو، نه ته توسان حشر آئون اهو ڪريان جي دنيا ڏسي ها، پر ڇا ڪريان، تون ڀيڻ جئين منهنجو، آئون تو تي وري به ٿورو رحم کائيندس، پر اڃا به ٿورو توکي ڀلي ته خبر پئي ته تنهنجي عمر اڃا تون ڪيئن هليندي، ڪيئن چلندي، ڪيئن ڦرندي، اڙي ڏند به ڪونه هوندا، ڪيئن کائيندي. ماما، ماما، مون کي معاف ڪري ڇڏ، هاڻ، هاڻ منهنجو وعدو ڪڏهن به توسان مذاق نه ڪندس، بس مون کي معاف ڪري ڇڏ ماما، معاف ڪري ڇڏ. ٺيڪ آهي، مون کي سوچڻو پوندو. ها، توکي وري ساڳيء صورت ۾ آڻيان ٿو. آ ليڙا ليڙا ٽوٽي، ماڻهن جيڏا هڪ هڪ جا گهوٽي، آ گهوٽي پوٽي چاٽي پٽي اٿر مٽين ڪا ڀا اچي اڏا آئي مڇين تي ماڻهو واپس اچي اتي جتي ڇڏيو ٿي اتي واپس شا. ماما اڙي آئون وري ساڳيو ٿي ويس. اڙي واڙي بابا اڙي واڙي بابا هاڻ آئون توسان مشڪري ڪونه ڪندس منهنجي توبه منهنجي پيء جي توبه. مشڪري هلا ٺهي شڪر ڪر جو مون توکي جيڪو سو وري به فضيلت وارو ماڻهو ٺاهيو. اڙي جيڪر گڏها ٺاهين ها ته رڳو پئي هنگون ڪرين ها. پر ماما 50 سالن جو ٿي ويس، منهنجي هڏن ۾ سور پئي پيا، گوڏن ۾ سور پئي پيا. مون سوچيو آئون اٿندس ڪيئن، ويهندس ڪيئن، کائيندس ڪيئن، پيئندس ڪيئن، باٿ روم ۾ ڪيئن ويندس. پر تنهنجي مهرباني ماما، تو مون کي واپس آندو. هاڻ ماما هڪڙي ڳالهه منهنجي به مڃ. ٻڌاء ٻڌاء. اهو جيڪو ڪم آهي نه، اهو ڪارو علم آهي، اهو خراب آهي. اهو ماڻهن جا گهر برباد ٿو ڪري، تباهي ٿو آڻي. ڏس ماما ٿوري دير لاء تو مون کي رڳو جهٽڪو ڏنو ته منهنجون اکيون کلي ويون. انهيء ڪري ماما ان شيء مان هٿ ڪڍ. پاڻ اهي سادا سيڌا سٺا آهيون، پيار وارا، محبت وارا، ماڻهن کي کلائڻ وارا. هل ته ماڻهن کي کلايون، ڇڏ ان علم ٻلم جي جان. ها يار سلو، اها ڳالهه تو واقعي جيڪا ٻڌائي آهي نه، تو منهنجون اکيون کولي ڇڏيون. نه واقعي هي خراب ڪم آهي. جادو متان ڏي. جادو ڇا، بس اڄ کان پوء هي ختم. ختم. سڀ ڪجهه ختم، محنت مزدوري وارو ڪم شروع، ڇو ته حق حلال جي روزي ۾ برڪت آهي. اٿ ته پوء هلي ڪا محنت ۽ مزدوري ٿا ڪريون. ماما، محنت مزدوري ڪريون ٿا، پر جادو مان آخري فائدو وٺ. ڪهڙو؟ اهڙو ڪو جادو هڻ، پاڻ هتان غائب ٿي وڃون ته پاڻ وٽ ڀاڙي جا پئسا به ڪونهن. ها ته پاڻ وري ڳوٺ هليا هلون. ها نه؟ ها نه؟ ريما چيما سارا وشي الا پالو لالي لالي سنگ پالي چمڙ بچالي چپا ماري انچلا چون عمر ماري ڪمر سپير پيري پيري عمر ري ري را ري ري را.